بسم اللہ الرحمن الرحیم۔ السلام میرے پیارے دوست بھائی جو میری ویڈیو دیکھ رہے ہیں، میری طرف کو السلام علیکم۔ دوستو، اج میں آیا ہاں قبرستان اپنے گھرے کول جیہڑا وا گراں وچ، جمعہ اج، رمضان نا 10واں روزہ ہے تے اج جمعہ سی، تے پھر آئے ساں ادھر دعا شعا منگن قبرستان۔ تے بیک سائیڈ وی دسنا وا قبرستان میں اپنے بیک قبراں جیہڑیاں ساریاں۔ تے اس نی ویڈیو باقاعدہ تساں چیک کرانا وا۔ اے میرے سامنے قبرستان ہے جیہڑے ساڑے گراں نا اپنے، ساڑے اتھے میرے دادا فوت ہوئے، انہاں نی اتھی قبر ہے۔ بقایا اے سامنے وی تساں چیک کرانا سکول ہے، اے جے بلڈنگ نویں بننی ہے۔ تے اس تو بعد اے اس طرف وی چیک کرانا وا۔ اے سامنے جیہڑی اگر کمرے بنتے نے، اتھے اندر جنازہ گاہ ہے، جنازہ پڑھنے والی جگہ۔ تے اس بعد کافی سارے پودے شودے وی لگے ہوئے نے۔ تے دوسری طرف وی تساں جگہ چیک کرانے آں۔ پودے شودے کافی لگائے نے۔ تے اے قبر ہے الحاج چوہدری برکت علی ولد حسن دین۔ تے بقایا جیہڑی قبراں نے، اے تساں دسنے آں ساریاں۔ اے سامنے چیک ساریاں قبراں جیہڑیاں اتھے۔ اے سامنے میرے دادے نی قبر ہے، دادے ابو نی۔ تے میں اسی فوکس کری کے چیک کرانا۔ اے دادے ماڑے قبر ہے، دادا بستان۔ اے سامنے۔ اس تو اگے بقایا وی قبراں چیک کر سکنے۔ اس تو بعد ماڑے دادے نی قبر ہے، نال پر جیہڑی قبر ہے نا، اے وے بے فرزند نی، بے فرزند ہے۔ اے قبر جیہڑی ہے، حاجن فرزند بیگم، زوجہ حاجی محمد عالم۔ اے کہ تھوڑے جے پودے اس وجہ سے نظر نہیں آئے ہونگے صحیح۔ اے اس نے چیک کرانا۔ اس تو بعد اے سامنے بابا احمد عالم، عالم ناں جیہڑا، اے سامنے قبر ہے انہاں نی۔ تے اس تو بعد اے ممتاز حسین۔ اس تو بعد اے اگے میں تساں قبراں بقایا چیک کرانا۔ اے ماڑی بھوا نی قبر ہے، پھپھو نی، او فوت ہوئے، انہاں نی قبر ہے۔ اگے وی تک کرسن قبراں پر بڑے خوبصورت پھل وی لگے نے، اتھے کافی پھلاں نے بوٹے لگے نے قبراں پر۔ تے اے اگے اس تو بعد اے ساڑے گراں نے بندے نی قبر ہے، اقبال حسین۔ اس بعد اے بابا ستار نی قبر ہے، بابا ستار محمد۔ اے سامنے۔ اس بعد اے ماما اسلم، محمد اسلم، ماڑے ابو نے ماموں نے جیہڑے۔ اے ماڑے ابو نے ماموں نے، ماما اسلم، محمد اسلم لکھیا ہویا ناں وی، اسی میں چیک کرانا۔ اے وی چیک کر سکنے ہو۔ اس تو بعد تساں اگے وی میں قبراں چیک کرنا۔ اے وی افضل بی بی ہے قبر انہاں نی وی۔ زوجہ ستار محمد، اس نے پچھے انہاں نی قبر چیک کرائی ہے۔ اس تو بعد یہ بھی الحاج محمد خلیل، ماما خلیل نی قبر ہے، بابا خلیل نی۔ یہ میرے دادی نی بھین، انہاں نے جنا ہے بابا محمد خلیل ہے اتھے، الحاج محمد خلیل ہے، تے انہاں نی بھی قبر ہے، فوت ہوئی گئے، پچھے جے فوت ہوئے اس نے۔ اس تو بعد اس طرف ہی کوئی قبراں، اے میں چیک کرانا۔ اے سامنے جیڑی قبر ہے نا، اے ماڑے دادی نے ابو نی قبر ہے۔ اے سامنے جیڑی ہے، محمد ابراہیم ولد منگتا خان۔ تے اے انہاں نے ابو نے بھائی نی۔ اے سامنے جیڑے سوداگر خان ولد منگتا خان، اے وی انہاں نی قبر ہے۔ تے اس تو بعد میرے اس طرف جیڑیاں قبراں۔ اے میرے دادی نی امی نی قبر ہے، بیگم بی بی زوجہ محمد ابراہیم۔ بقایا تساں ہور میں کچھ قبراں چیک کرانا، اتھے پچھوں میں جتھوں قبراں سٹارٹ ہونی، اتھوں میں تساں ویڈیو چیک کرانا ویو، اتھے قبراں ساڑے قبرستان ہے ڈھیری چودھریاں نے۔ آئی ہوپ کہ تساں ماڑی ویڈیو اچھی لگے۔ بقایا ویو وی چیک کر سکنے ہو۔ ساریاں جیڑیاں اتھے قبراں جتنیاں وی ہن تقریباً۔ تے اے ماڑے جیڑی سامنے پر تساں کی دسیا جنازہ گاہ ہے سامنے، اے سامنے جیڑا ہے۔ تے اس طرف اے اوپر جیڑا ہے، اے سکول ہے، ساڑے گراں نا پرانا سکول ہے، تے مڑیاں نا وے بوائز۔ تے او بلڈنگ نویں بنتی ہے، پہلے جیڑی بلڈنگ ہے سامنے اسی اگے دسن لگی اسی۔ تے اس تو بعد اس نی، اس بلڈنگ ہے، اس طرف وی ایک بلڈنگ ہے، او سامنے اسی تھوڑی نظر اچھن لگی اسی۔ تے اس تو بعد میرے رائٹ سائیڈ پر، سجے سائیڈ، اے پار کڑیاں نا سکول ہے ساڑے۔ اے گراں چ ڈھیری چودھریاں۔ اے سامنے وی چیک کری سکنے ہو۔ تے اس تو بعد اے اوپر وی موسم وی تساں چیک کرانا میں۔ تقریباً صبح نا موسم ٹھیک ہے، اج جمعہ میں، تے راتی تقریباً شامی ٹائم بارش ہوئی سی چنگی بھلی، تے ہن اس ٹائم بارش شارش کونی، ہن اج موسم بالکل صاف ستھرا ہے۔ اوکے دوستو، انشاءاللہ نیکسٹ ویڈیو میں ملیں گے۔ اگر ابھی تک میرا چینل آپ نے سبسکرائب نہیں کیا تو سبسکرائب کر دیں، ساتھ ہی بیل کا بٹن پریس کر کے آل پہ کلک کر دیں تاکہ میری ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ خدا حافظ۔